आने वाला पल जाने वाला है, हो सके तो इसमें ज़िंदगी बिता लो, पल जो ये जाने वाला है। हो جئي جهوليلال. توهان هڪڙي ڳالهه وسري ويا آهيو. سڄو ڏينهن خوش رهڻ وسري ويا آهيو. ڇو؟ ها توهان کي ايڏي چنتائون آهن. توهان جيڏي مهل پيدا ٿيا هئو، ياد ڪيو ياد ڪيو، ڇا کڻي آيا هئو پاڻ سان گڏ؟ ڪپڙا به هيو؟ چنتائون گڏ کڻي آيا آهيو توهان. ۽ ٿورو سوچي ٻڌائجو، هن دنيا کان جيڏي مهل رخصت ٿيندؤ، جيڪو ڪي سڀني کي ٿيڻو آ، ته ڇا اوڏي مهل هي سڀ چنتائون کڻي ويندؤ؟ ايڏا وڏا ماڻهو آهيو، ڪجهه به نه کڻي ويندؤ، سڀ ڪجهه اتي ئي پيو هوندو. دنيا ۾ ڪوئي به وڏو ماڻهو ناهي، بلڪه مان توهان کي هڪڙي ڳالهه اڄ ٻڌائي ٿو ڇڏيان، هن دنيا ۾ جيترو وڏو ڌنوان آ نه، جيترو وڏو پئسي وارو اٿو نه، اهو بکاري اٿو، بکاري. خبر اٿو ڇو؟ ڇو ته ان وٽ وقت ڪونهي ۽ جنهن انسان وٽ وقت ڪونهي، اهو بکاري آ. پنهنجي پاڻ جي لاء وقت ڪڍو. مان هميشه چوندو آهيان سڀني کي پنهنجي پاڻ کي پيار ڪيو. ڪنهن سان به گڏ توهان ملاقات ڪئي هجي ڪوئي فرق ناهي. پنهنجي پاڻ سان ملاقات ڪيو. پنهنجي پاڻ کي سڃاڻو. پوري دنيا ۾ توهان ڪيترا به وڏا وڏا ڪم ڪندؤ، ڪيو، ڪرڻا کپن، پر اگر پنهنجي پاڻ کي وساري ڇڏيو نه ته جيڏي مهل اهو ٽائيم اچي ويندو نه جيئن منوهر پاريڪر گوا جو سي ايم ان آخري ۾ لکيو آ ته اڄ مان هڪڙي ڳالهه کي صرف مس ٿو ڪيان اها اها آهي ڪي مان پنهنجي پاڻ کي ٽائيم نه ڏنو مون کي ڏاڍو ڏک آ مان سڀ ڪجهه ڪمايو ڌن دولت نالو ايڏو نالو ڪمائين پر ان لکيو آ ته اهو به منهنجي ڪم نه آيو ڇو ته اڄ مان بيڊ تي آهيان منهنجي بيماريء سان گڏ ڪوئي به ساڻ ڪونهي صرف مان ۽ اڪيلو مان آهيان جو روز ڏسان ٿو ته موت منهنجي نزديڪ اچي رهي آ ته منهنجا پيارا ڀائرؤ ۽ ڀينرؤ پنهنجي پاڻ کي وقت ڏيو. پنهنجي پاڻ کي پيار ڪيو. And do nothing, be nothing. ڇا ڪرڻو آ توهان کي؟ سڀ ڪرڻ وارو اهو ئي آ. ٺاهڻ وارو به اهو ئي آ. ديکا ديکي نه ڪيو. هو هيئن ٺهي ويو آ، هن جا ٻار هيئن ٺهي ويا آهن، مان هيئن ٺهي وڃان. ڪجهه نه ٺهي سگهندو. توهان جيڪي آهيو، اهو بيسٽ آهيو. ۽ هن دنيا ۾ دک به اسان پاڻ نرمت ڪيو آ، پاڻ ٺاهيو آ، ورنه ڪائي طاقت ناهي دنيا جي توهان کي دکي ڪري سگهي. توهان کي دکي ڪنهن ڪيو آ؟ توهان جي خيال توهان کي دکي ڪيو آ. ياد رکو توهان کي دکي ڪرڻ وارو توهان جو خيال آ. اڄ ڪاٿئون آيا آهيون؟ ڪاٿي هليا وينداسي، وري ڪاٿي پيدا ٿينداسي، ڪجهه خبر ڪانهي. اپني مرضي سي ڪهان اپني سفر ڪي هم هين، رخ هوائون ڪا جڌر ڪا هي اڌر ڪي هم هين. سنڌي ڳالهائيندا رهجو، پنهنجي پاڻ کي پيار ڪجو پنهنجي پاڻ کي ٽائيم ڏجو جئي جهوليلال.